ਪਾਇਰਾ ਬੜੀਆਂ ਚੰਗੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਫਿਰ ਇਹਨੇ ਕਿਹਾ ਸਾਂ ਕਿ ਤੁਹਾਡੀ ਸਮਝ ਸੀ ਬਾਲਾ ਤਰ ਗਈ ਬੜੀ ਸੀ ਸੱਸੀ ਕੌਣ ਸੀ ਸੱਸੀ ਅਕਾਲ ਮੈਂ ਇਹ ਖਿਆਲਦਾਰ ਸੀ ਇਹ ਤੁਸਾਂ ਲੈਣਾ ਲੈ ਆਪਣੇ ਰਿਓ ਹਾਂ ਮੈਂ ਆ ਗਿਆ ਵੀ ਪਤਾ ਲੱਗਣਾ ਤੁਸਾਂ ਨੇ ਬਦਲ خاور یار بے میر دی میر نالو غربت کدے دی ایسی بدبو چنگی سچی تخلیق آدم ہے سبحان اللہ اولی شے نہیں ہے سبحان اللہ سبحان اللہ آکھیا پیر رکھ کے او تھلاں دے کاری اندر میں دنیا تے آیا تکے چھکیا پرسوں صبح میں تخلیق آدم پرسوں اور دفن کے تخلیق آدم دوسرا پڑ جانا تخلیق آدم ہوں پرسوں نا میں سے دسا تخلیق آدم ہے کس طرح اور کس طرح پڑ جانا اور تسا ایک سچے کی جڑا وہ حضرت آدم علیہ السلام نے تسا جڑا تشبیہ لے رہے ہو جیو جیو تیرے علم پر اسم ہے بالا تیرے علم پر اسم ہے بالا کیوں اور تو اس بات کو کہنا دا سمجھے کیوں خبر جاپ اور تو کب علم اور علم کی بات آئیے اہل علم ہی کوئی میری جان سمجھے یوں فضول بحث تکرار کرنا جب حقائق نہ جب تک انسان سمجھے سترا کر حقائق نہ جب تک انسان سمجھے وہ علم و عناب دار دکھنا دکھنا میں پائی رہے ہیں پھر عرض کرتا ہوں کہ تو سا اس بات کی نہیں سمجھ سکتے نہ سمجھ یہ آنے جنہیں میں ان تخلیق آدم پڑھتا
ਕਹਿੰਦੇ ਕਿ ਦੱਸਾਂ ਬਈ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜੀ ਹੈ ਹਾਂ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਗਲਤ ਗੱਲ ਭਾਈ ਹਾਂ ਜੀ ਕੋਈ ਗਲਤ ਗੱਲ ਕੀਤੀ ਸਾਜਦ ਇਹ ਸਬੂਤ ਦੇ ਸਕਣੇ ਕਿ ਸੱਸੀ ਨਾਲ ਤੱਕੀ ਦੀ ਦੋ ਨੰਬਰ ਇਧਰ ਹੋਰ ਇਹ ਉਸ ਨੇ ਗਰਾਈ ਹੈ ਨਾ ਨਾ ਗੁੱਸਾ ਮੜੇ ਲਾ ਮਸੇਰ ਉਸ ਨੂੰ ਦਾਇਸ ਦੁੱਖ ਲੱਗਣਾ ਇਸੇ ਹੀ ਮਕਾਮ ਤੇ ਖਾਵੜ ਮੇਰੀਆਂ ਖਾਨਾ ਬਰਬਾਦੀਆਂ ਤੇ ਦੱਸੋ ਦੋਸਤ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਕੀ ਮਿਲਿਆ ਇਸੇ ਹੀ ਮਕਾਮ ਤੇ ਜਨਾਬ ਅੱਜ ਸਾਹਿਬਜ਼ਾਦੇ ਖਿਆਲ ਕਰਨੇ آدم جام پیدا کرنا یعنی کسی چیز بنانا تخلیق